لک ملک السماوات والارض، پیسریں جملہ ءِ تہا ملک یعنی ملکیت، واہندی۔ و ادا اے مبارکیں دیمتر جملہ ءِ تہا فرمان کہ ولک الحمد انت ملک السماوات والارض، تئی پاکیں ذات بادشاہ انت، ہرچی کہ آسمانانی تہا ہستنت و ہرچی کہ زمینانی تہا ہستنت، درمیان۔ ولك الحمد أنت الحق ووعدك الحق ولقاؤك حق وقولك حق والجنة حق والنار حق والنبيون حق ومحمد حق والساعة حق۔ اے اللہ، ترا زیب دینت ہر پیمیں تعریف و ثنا کہ تئی ذات برحق انت۔ تئی ذات ہما وجود انت کہ کسی منی یا نہ منی کہ تو ئے۔ کسی تئی خبرا زوریت کہ نہ زوریت، خبر تئی انت۔ کسی گوں تو ہمراہداری کنت یا نہ کنت، اختیارات تئی دستا و تئی اختیارا انت۔ تو حق، ووعدك الحق، تو ہرچ وعدہ و قولے کہ داتہ اے مخلوقات را، اے ہم دراہ حق۔ ولقاؤك حق، اے اللہ، تئی دربارا پیشی و ملاقات آ ہم حق، یعنی اے تم حق معنی ثابت بوتگیں خبر۔ ہمے پہ و تئی دربار حاضری ہم یک حتمی خبرے و آ ہم بیت وتی وقت و باری ءَ۔ وقولك حق، و ہرچی کہ تو فرمان کنے، چہ تئی قول و فرماناں، تورات و انجیل ءِ تہا، زبور ءِ تہا یا قرآن ءِ تہا، تئی تمام قول حق۔ نبیانی صحیفہ یانی تہا، حکیمانی حکمت و دانائی ءِ تہا، ہرچی کہ تئی قول انت، تمام حق انت، ثابت انت۔ والجنة حق والنار حق۔ اے جنت کہ آئی قول و وعدہ دیگ بی، یک خیالی خبرے نہیں، اے یک حقیقتے، یک وجودے، یک جاہ و مقامے کہ ہست انت و اللہ رب العزت جوڑ کرتہ پہ وتی مخلوقات و وتی عبادت گزاریں بندیاں۔ کسے کہ ادا خدائے خبر سرا انت، خدا۔ و جنت پہ ہما کسانے کہ ونهى النفس عن الهوى، وتی نفسا دارنت، نفس لگاما وتی دستا کننت و آئی وتی پادا آئی گٹا سک دینت، ہر پیم کہ آئی دل بلوٹی آئی نہ کننت۔ والجنة حق والنار حق۔